تابعيني، انا طالع الحين برا المستشفى وبروح اخذ لفة سريعة. الحرية يا ناس. انا رايح ال coffee اجرب شيء جديد، بس ليه الكوب اكبر مني ب3 مرات؟ يا جماعة، انا داخل السوبر ماركت الحين، وبصراحة كل شيء داخل السلة. اسألوني عن العروض. انا رايح البيت بسيارة اجرة. لو سمحت يا سواق، على مهلك، ترى انا مطعم جديد. انا رايح اجرب البرجر، بس ذا شكله برج مو برجر. من وين أبدأ؟ انا رايح اتمشى بسيارة وما راح نوم. انا رايح المول وهذا السلم يتحرك لحاله. اذا طحت لا احد يضحك علي. انا رايح قسم الالعاب وهذا الدب صار ولدي رسميا، سميته فهد. أنا داخل البيت أول مرة بعد المستشفى، وبصراحة أول غنيمة الملاعق كلها لي. اليوم كان طويل بس حلو. لا تنسون تسوون like و subscribe.